كم هذه اللون نان قصالنت نان العلاونت نان أب حدا قاتي وظل أب حدا قاتي موكاب ظلوا قدات حدا ألفن مسارتهون قداي أب إيكونومينا بتل مجدي بس حيزلو عنوتن كابزي كينوتسن كينحون زكبر ظلو رؤي تكبارني بوضح مجدتاتن سلتتاتن قلطفن نويحن صعبيناتهم عابي زخوانا ناي سرعتنيا منقستي دموزن هذبي بانكتات امينو اورون كي ترفه معه تنبير لنا اللون اذا خلو كم هبي كابوشتنا اذا خلو كم هذبي كابوشتنا كفندق زقبر ظلو مخانو زفتيو نازخل دما تجارو مخارتن كوينام تجراي مستحمست كره وزخلو السلطان كم زي اللون دات فلته فتونات مسارحي كوينام زقل قلوم هلاهم نزي شجر يخودون يواسسون اللو حزب تجراي ناي قطبان معقارن بهلو أبهاجر زفلت كوينو ولا كوا اتن زعاور لن بانكتات زعاورو ገንዘብ ከይረክብ ዝገብር ፖለቲካ ውሳነ ተግበርቲ ኮይነን ኣብ ሽግር ዘእትውኦ ዘለዋ እንትኾና እዚ ስልጡን ባህሊ ጠንኪሩ ክቕፅልን ዝዓቆሮ ኣብ ተወሳኺ ሃፍቲ ምፍጣር ክውዕልን ኩሉ ዝግባእ መገድታትን ድጋፋትን ክንጥቀም ኢና ኣብዚ እዋን ትግራይ ግድን ክትፈትሖ ዘለዋ ቁልፊ መሓንቕ ተማዛበሉ ወገናት ናመረበቶም ምምላስን ሕገ መንግስታዊ ወሰናት ትግራይ ክኽበር ምግባርን እዩ እዚ ኣብ ዝሓለፉ ናይ ጊዜያዊ ምምሕዳር ፃኒሒት ኣብ ክልተኣውን ሕብረት ኣብ ዝፀውዖ ሰፋሕቲ ድርድራት እንዳተገበሩ ዝፀንሑ ምዃኑ ግልፂ እዩ ኣብቲ ድርድር ስምምዕ ዝተበፅሓሎምን ዘይተበፅሓሎምን ከም ዝነበሩ እዩ ስምምዕ ካብ ዝተበፅሐሎም ጉዳያት ዘይሕጋዊ ዕጥቁን ምምሕዳርን ምፍራስ ውሑስ ፀጥታን ድሕንነትን ክብርን ዝሓለወ ምምላስ ተመዛበልትና ጊዜያዊ ምሕደረኦምን ብፖሊሲ ካብ ኣምሓራ ሰፊሕ ድጋፍን በጀትን ተመዲቡ ክሰፍሩ ዝተገበሩ ሰፈርቲ ዝምልከት እዩ ስምምዕ ዘይተበፅሐሎም ድማ ምሕደራን ቀፃሊ ኣፈታትሓ ሽግር ሉኣላዊ ክልላዊ ወሰናት ትግራይን እዮም ነይሮም በዚ መሰረት እውን እቶም ስምምዕ ዝተበፅሐሎም በቶም ስምምዕ ዘይተበፅሐሎም ጅሆ ከይተሓዙን ኣብ ተመዛበልትና ዘሎ ሰብኣዊ ሽግር ቀዲሙ ክፍታሕ ንምግባርን ስምምዕ ዝተበፅሐሎም ተግባራዊ ክግበሩ ስምምዕ ዘይተበፅሐሎም ድማ ድርድር ክቕፅል ምርድዳእ ተበፅሑ ናይ ፀለምቲ ተመዛበልቲ ምስ ሽግራቱ ክምለሱ ዝተገበረ እንተኾነ እውን ሕዚ እውን ዳግም ክፋናቀሉ ዝገብር ዘሎ መሰከፍን ክፍታሕ ዘለዎ ሽግርን ከም ዘሎ ዝፍለጥ እዩ ኣብ ቀረማ ጀሚሩ ድማ ተመዛበልቲ ምዕራብ ትግራይ ናብ መረበቶም ናይ ምምላስን ኣብኡ ዘሎ ምሕደራ ናይ ምፍራስን ዛዕባ ይስማዕ ኣሎ ምዚ ብተዛመደ ኣብቲ ተመዛበላይ ይኹን ኣብኡ ዘሎ ዘይተመዛበለ ህዝቢ ኣብ ከቢድ ሽግር ከም ዘሎ ክድናቕ ዘለዎ ዝተውሃቦ ኣፍልጦ ኣሎ ናይቲ ከባቢ ሽግር ዝተወሳሰበን ሰብኣዊን ፖለቲካውን ሜዳያት ከም ዘለዎን ሰብኣዊ ሽግር ምፍታሕ ቀዳምነት ክወሃቦ ዘለዎን ሰብኣዊ ፍታሕ ቀዳምነት ተዋሂቦ ክፍታሕ ዘለዎ ምዃኑ እውን እናተገለፀ ንሰምዕ ኣለና ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኣብዚ ቀረባ ጀሚሩ ዝለዓል ዘሎ ዛዕባ ዋና በዓል ጉዳይን ፈጻሚን እንዳሃለወ ንዕኡ ኣግሊሉ ዝጅመር ዘሎ
مسرح تخكلي له زي أمن انتخانون بدقة كوينو وتصيد كنجرو كسبة لزي جبا عبد الجداي ينطفوا مزلون مس فيدرال منجستن كزر عربي إذا محضر تجراي تمازلت مملاس ألف ما دوس لزغنا نزل نتجوار كل ذكالو كي تقطع سرحيو زي خوينجن نايتألمت تمازلتي ناي مملاس موديل عم معرب تجراي كسرحن كدجمن الله إلو هاي أمنن بز مسرت ناي معرب تجراي مملاس تمازلت وجنات كاب تألمت زنورو زترعن شجرات فتصم زرمن زدل مستحقل زتجورلون خون يجبا ناي معرب تجراي شجر كواساسة زتجور مخانو قلتيو إذا محضر تجراي نظام شجرات وسبسب النظام نمكلال كله ذكاءه كجبري ناي معرب تجراي ناي تشجر سبقاوي مداي قدام نتواهبوك فتح كم زلو قلت خوينو اتزوبا كابنايم حرا موجزيت النت ملوء بملوء تلاعون كالي زحسب أماراتون دويلون أبطم سمم مع زي تبات حلهم قدات دردر كتصل كجبر مبر كالي تأزاز كوينو كتكبر مفتان نتشجر زخفة كم زواساسو زاو محضر تجراي بعض نقط يتحساسم